ملیر ءَ شاہ لطیف ٹاؤن ءَ اسپتال ءِ دیوال کپگ ءِ سبب ءَ دو مردم بیران ءُ یک زالبولے سک ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں زالبول ءِ پجار نہ بوتگ۔ ملیر ءَ شاہ لطیف ٹاؤن ءَ اسپتال ءِ دیوال کپگ ءِ سبب ءَ دو مردم بیران ءُ یک زالبولے سک ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں زالبول ءِ پجار نہ بوتگ۔